शेर के अंदर खड़ा है। مےچ پتا تھی یہ بہس نی یژا کتا تیز بڑی مشکل سے بچومت ویوت تین حالات خراب مے آو اگا بڑک مبصر انس لسٹ واریاہ کیا تم دے ون سا کیا باسان وہ حالات سا خراب مس نا دن نا گیس نا دب ملوین مس نا دن تھی کس پہ ونان ملوان نا دب مس کہین ملوان نا مس ووز حکایت ون رین وائرل اس یوٹ پوٹ نفرا تھوت آوازا بڑھ گونس وٹھت یہ درو گر نبر ات وچن کوچس مز کم تھی ٹرک رکم سیر ترائے مز پہلوان ام دس کریک دم سیر کم سا ترائے ٹرک برو کن درو نفرا امس کھت تھوت امس تہ ووس امس تہ ڈاک دس کیا دلیل دس کہین مے درسمو کئی ترائو لہذا روزو مطمئن دشوائی پہلوان کھان ملوین کنسے وہ تھوڑا گھان پریشر امدور پانس لاگر پانس تو تم کن گھنی گسان دباؤ ہو سات مہنی مے گئی استاد سند یاد حکایت اکس نوکرس آو چارے آئی دن ہے یار مے گئی وسا امس مالکس خدمت کر آز گھے بہ امس آز پس بہ امس دس مے خال تنخواہ کورن صحیح قمیض دن دن غریب پہ کورن نیت دن بہ امس اہ قدمہ کوڑن تمس آو خیال دن بنا چھو اگر بہ گوس ات گھن زت یا تو ون کھوچ گس کھول مے نت ون نہ اگر کھولن تو گو ٹھیک اگر نو کھولن تم تیل گھن زت یا تو چھ مے پرانس تنخواہ پہ کر ضلالت نت چھ نوکری ترا اگر مے پرانس تنخواہ پہ کر گو ٹھیک اگر مے نوکری تر تیل گھن بے زکت ات نیرت یا تو لگ بہ شہر کن بن کم کار نت لگ جنگل کن اگر بہ شہر کن لوگس تک چانسز اگر بہ ہو کن لوگس جنگل کن تیل گھن زکت یا تو پھاک پھر مر بہ کھان بوڑ پہن جانور اچھا نت روزن اڑچ واریاہس کالس تم دودر اگر جانورن بہ چون گو ٹھیک اگر زن اڑچ روز تیل کی گھن بے سکت یا تو سڑن تجی نت نا کمپنی وی اگر سڑے گو ٹھیک اگر کمپنی والی نی تیل گھن بے سکت یا تو کیا نین تم کمپنی ول بنانس ماچس تجس گند یا بنانس صابن اگر گند بنو ٹھیک مگر اگر صابن بنو تیل کیا گھن بے سکت تھی ترقی بچار مین پہ ساد من پن رون زون کر اگر صابن بنو گھن سکت یا بناون پلو صابن نت کیا بناون سران صابن اگر پلو صابن بنو تو ٹھیک مگر اگر یہ سران صابن بنو تیل کیا گھن بے سکت یا تو کر یہ مرد استعمال
تنها که دو زنان اگر مردن کرد استعمال کی اگر زنان مهندی استعمال کرد پیچه مانش